La team، ان شاء الله تكونوا كامل بخير وعلى خير. تحياتنا لكم اينما كنتم حيثما وجدتم في نهار جديد. Bon، نهار جديد، انا 4 وشويه، mais bon اليوم repos، درت شوية مونتاج، ريحت شويه، صليت شويه، ودوكا نروح نشوف دارو بيبوش et voilà. Mais je suis très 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 content، راني فرحان بزاف. Et مرحبا باللي 500 K، مرحبا باللي كامل جاو جدد، merci beaucoup. 500 الف متابع، بالك نتوما كنتوا تشوفوا فيها حاجة صغيره، ولكن وراء هاد 500 الف متابع ولا 500 الف abonnés كاينه une histoire قد العجب يا جماعة. دوكا برك درت لكم هكايا، رحت téléchargيت من les archives كامل les moments à peu près les débuts تاعي اللي كنت نحط فيهم le nombre d'abonnés كيبدا يزيد بالعقل بالعقل. والله العظيم يا جماعة y a toute une histoire، كاين حكاية قد العجب. كنت ému، يعني الدموع في عينيا، parce que جوزت بزاف حاجات شابين كيما حاجات واعرين، جوزت بزاف حاجات اللي علموني كيما حاجات اللي ضروني، جوزت بزاف عفايس اللي حبيت ن partager معاكم. يعني هاد العفايس كامل راح نحكيهم لكم في les archives، les archives اللي تبدا الحلقة الاولى تاعها ان شاء الله اليوم على 7 تاع العشيه. اليوم ما كاش حاجة كبيره، اليوم juste introduction، معناتها دخله لهاد les archives، وان شاء الله كل يومين 3 ايام نحطوا un reel جديد اللي فيه حكاية جديده. Mais والله العظيم غير ça m'a fait vraiment plaisir، parce que شفت بلي كاين ناس كانوا يتبعوني dès le départ، كاين الناس اللي مازالهم abonnés يني حتى لدوكا، كاين الناس اللي بداو معايا. Les messages هذوك يامات، les dédicaces اللي مع la tour Eiffel، مع هكذا، مع بلايص في العالم، جيت اباك درت العالم وانا jamais خرجت، تسمى jamais رحت هكذا وحدي. اباك شفت عادل كي كان صغير وجا جاي، شفت عادل كيفاش كان مامن بروحو، à chaque fois يسي يدير حاجه، à chaque fois مامن بوش يدير. شفت les coups bas كاع اللي صراو لي، parce que جست عليهم هكذا rouleau، juste قعدت نهبط نحوس على des photos، des captures اللي كنت حايط فيهم ال nombre d'abonnés تاعي. À un certain moment بديت نشوف واحد الناس، نشوف عباد، نشوف des événements، نشوف كيفاش كنت، كيفاش وليت. هادو هما الحاجات كامل اللي قلت لكم حتلقاوهم في les archives، ما نحكي عليهم plus de détails. بصح هاد الخطرة قعدت bien مع chaque image كنت نجوز عليها، chaque période اللي كنت في بالي نسيتها ولا اللي كنت في بالي راهي بعيدة بزاف، mais à chaque fois كنت نشوف l'image كنت نقول يلاه هادي غير كيما ولا غير ça fait pas très longtemps، وعشتها وتفكرتها وتفكرت détail par détail، تفكرت، جاوني des souvenirs incroyables. Donc vraiment merci beaucoup، ربي يخليكم. قلت لكم بالك 500 الف c'est qu'un chiffre، اليوم قاعد نقول الحمد لله عندي 500 الف بنادم. Jamais درت bad buzz، jamais دخلت في حيط في هاد العفايس، jamais شغل صراو لي مشاكل كبار، jamais شغل درت عفايس غير باش ندير ال buzz. يعني ما كنتش ن pousser les limites ديالي غير باش ندير ال buzz، mais au contraire كنت حاب دائما نمد حاجه، نكون spontané مع اللي كانوا يتبعوا فيا، نكون قريب ليهم، يكون عندي ناس صح réels، يعني قلب الحبه، des familles، des mamans، des papas، ناس واعيه، ناس اللي بالك راهي حابة ت inspirer. Ça me fait vraiment plaisir l'équipe. نخليكم مع هاد le petit montage تاع 1 minute في la story هادية باش تشوفوا باللي في les réseaux sociaux بديت étape par étape، حبه بحبه، بداو يطلعوا les abonnés درجه بدرجه. C'est que des captures d'écran، mais ليا انايا عندهم معنى كبير يا جماعة الخير. يلا merci beaucoup، restez branchés. و7 ما تنساوش، نسحق منكم حاجة واحدة s'il vous plaît، maximum de commentaires، maximum de j'aime على les reels اللي حنحطهم، parce que vraiment نسحقهم، وراح تكونوا نتوما السبه كيما كنتوا السبه اللي راني اليوم هنا يعني exister ب 500 الف متابع. راح تكونوا السبه باش راح ينداروا بزاف حاجات شابين juste بعد هاد la série تاع les archives.